ابا، تھانویں دھووݨ والا صابݨ، جݙݨ دا ساکوں ڄݨیے اساں عذاب کھاندے ودوں۔ وے نامرادا لڑا، میکوں لڳدے تیݙا موبائل چینج کراوݨا پوسی، تے نال ابے دے سر تے سکچین دا ٻوٹا ہی رہاوݨا پوسی۔ چھاں دے واسطے وی لوک ہیوں۔ اے تاں لکھ روپے دی ڳالھ کیتی ہے۔ پتر، پچھے تساں ہی بھلدے پیو۔ 5000 دی پناکی کر تے کوئی خیمہ گھن آؤ۔ اے ٻرالی زمین ہے، ایندے وچ کجھ نہیں تھیوݨی۔ ابا، پچھے ہمسایہ کنے کلر دی ٹرالی گھن تے تیݙی گنج تے وٹینوں۔ سکچین دا ٻوٹا ایویں ݙیہاڑے اچ تھیسی، ݙیہاڑے اچ۔ ابا، اگر تیں چھاں تے کتے کوں ٻہݨ ݙتا، ڳچی تیݙی کپ تے آرے تے چئی ویسوں۔ نہ میݙا پتر، تساں ݙو دے ہوندے ہوئے کتے دی کیا مجال ہے جو اتھاں آن تے ٻہن۔ تساں میݙا چیتا نہ پیوو، اپݨا کم ݙسو میکوں، کم۔ وے گندا ملتانی بسکیٹا، توں جو سویر دا اتھاں لاہا تھیا پئیں، میݙے ڄنگھاں جواب ݙیندے پئے نی۔ جلدی کر لائے جو ابے کنے خرچی گھندوں، ملتان ڄل فلم ݙیہدوں۔ وے ابا، قبر تے فلڈ آوی، اڄ عید دا ݙینہوار ہے، ساݙے نال کم سے کم خرچی تاں ونڈے ہا۔ سویر دا حقے کوں مروڑی پئیں۔ وے گندے تھوٻی دے منہ آلے، ݙوجھا ݙینہوار ہے، بکھ کنے میں لیٹرین کینی ڳیا، تہاکوں عید دی لڳی پئی ہے۔ اچھا، حقے کوں ہی تاں اڑکی پیو۔ وے ابا، ٻیٹھ تے پیر تلکی، ہر عید تے تیݙا کوئی نہ کوئی بہانہ ہوندے۔ اڄ تیکوں آہدا پیاں ساݙی خرچی ݙے، نہ تاں تیݙا تالو والا رقبہ ویچ تے اساں اپݨی عید منیسوں۔ پٹواری نال ڳالھ تھی ڳئی ہے میݙی۔ وے اللہ تہاکوں لعنت کرے، ایں رقبے کوں ویچݨ دے نال تہاکوں ادھا لیٹر پٹرول ہی نہیں ملدا۔ اوویں تساں وات ودو پٹی تے پٹی ودے رہو۔ وے گندا ویڑھیا ہویا بند بسترا، اڄ ساکوں عید دی خرچی ݙے، بھلا ݙے 5000، ݙے اتھائیں۔ اساں تیکوں پٹھاݨے کنے وچیندوں اساں۔ وے گندا عالم چنا، ہنیں پیسے دی راہ تے تہاݙی ماء لیکا کر ڳئی ہے۔ بھلا تساں وی اوہے پیسے دے واسطے اتھاں آئے کھڑو۔ نکل ونڄو اتھوں، نہ تاں تہاکوں میں کچلا ݙے تے مار سٹیساں اتھائیں۔ ابا، توں بھلدا پئیں، او پیسے دے راہ کنے کینی لیکا کر ڳئی، او تیݙی گنج کوں ݙیکھ تے لیکا کر ڳئی ہے۔ نہ ویدا، توں بھلدا پئیں، رات دا ایندے گنج کنے گدڑیں دی آواز آندی ہے، تہوں او شودی لیکا کر ڳئی ہے۔ تساں پچھے ماء کنے ڈھیٹھ ہو، او گنج کوں ݙیکھ تے لیکا تے کر ڳئی ہے۔ تساں ایں گنج کوں ݙیکھ تے کندھ ٹپے ونڄو۔ ابا، تیݙی اے گنج کوں ݙیکھ تے اساں ہݨ عادی تھی ڳیوں، ساکوں اے وسمیا ہویا بلب لڳدے۔ وسمیا ہویا بلب؟ کھلا ایندی گزران کوں۔ کل 1100 وولٹ والا بلب ایندے کھوپر تے رکھوائے وی، اوہی ساڑ سٹیسی۔ کم چیک کر ایندے۔ میں تاں آہداں منڈی تے ایکوں ویچی آؤں۔ تساں ݙوہیں تے تہاݙی ماء، اگر میݙا ہاں سڑ ڳیو تاں کوئی ڳالھ کائنا ہئی۔ جے میں بلب ساڑ رکھے می تاں تساں وات پٹی ودو۔ وے ابا، خانہ لیک تھیوی، جے اماں کوں عید دی خرچی ݙیویں ہا، او شودی لیکا نہ کر ونڄے ہا۔ صدقے تھیواں اوں پھیرے آلے دا، او پھیرا پئی تہاݙے ماء کوں تاں رلائی ڳئے، ہݨ پتہ نہیں تہاکوں کون کڈھ ویسی۔ تہاݙے واسطے کوئی یزید منگواوݨا پوسی میکوں لڳدے۔ ہائے ابا، اڄ نال ایمان دے ݙس ہاں، تیݙے کنے وݙا یزید ہے کوئی اتھاں؟ ڳالھ تساں ݙوہیں دی ٹھیک ہے۔ سب کنے وݙا یزید او پھیرے آلا ہے، جیڑھا ٹکر پکاوݨ کوں وی رلائی ڳئی ہے۔ اوندے بعد میکوں تساں ݙوہیں یزید لڳدے ٻیٹھو۔ پیسے میݙے کنے ہݨ کائنی۔ تساں ݙسو ہݨ میں پھاسی کھاواں، کیا کراں؟ ایدا اے نکھتا ہویا ٻیڑا ایویں نہیں منیدا۔ جیڑھا ٻاہر سفیندا کھڑے، اونکوں وی وچینوں تے نال ابے کوں تولے ݙے چھوڑینوں۔